جڏهن منهنجي سائينء جي پاڪ زبان مان اهي لفظ نڪتا، پير صادق وارو ان امڙ ڪراڙي کان رڙ نڪري وئي، ٻچا تون آن، ٻچا تون آن، اما مان آهيان، ٻچا جيڪڏهن تون آن، خدا جو قسم تون غلط نه ٿو ٿي سگهين. ڏاڏا ڏاڏا چيو سبحان الله! ٻچا ماڻهن غلط ٻڌايو، ٻچا هاڻي مون کي ڪلمو پڙهاء ته مان به تنهنجي غلامياڻي بڻجي وڃان. ها. منهنجي سائين جي دعا ۾ به رحمت، منهنجي سائين جي اخلاق ۾ به رحمت. هاڻي توجه ڪجانء ته خدا جو قسم منهنجي سائين جي شفقت ۾ به رحمت. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته هڪڙي ڏهاڙي بک جي ڪري منهنجي ڏاڍي حالت خراب هئي. وقت گذريو ڏکيو مسلمانن جو الله جو قسم اڄ اسان کي صبح جو نيرن منجهند جو مانجهاندو رات جي ڊنر ته به زبان تي شڪر ناهي ته به پريشان هون سائين نه ڇا ڪجهه ئي ڪونهي مون وٽ ته انا لله و انا اليه راجعون جي بک جي ڪري حالت ڏاڍي خراب هئي ايڏي سخت بک جي شدت هئي جو بک جي ڪري مان ابو هريره کي بيهوشي جا دورا پيا پون. جي دل ۾ خيال آيو، قرآن پاڪ جي هڪڙي آيت سوچيم، چيائين جناب ابوبڪر صديق تمام وڏو عالم آ، سهڻي ابوبڪر صديق جي سامهون اها قرآن پاڪ جي آيت پڙهان ٿو، ان جو مقصد ۽ مفهوم اهو هو، غريبن جي خدمت ڪيو، بکايلن کي کاڌو کارايو. چيائين سهڻو ابوبڪر وڏو عالم آ، متان منهنجي دل جي حال کي سمجهي وڃي، متان منهنجي لاء ماني جو بندوبست ڪري، ڇو ته پير صادق وارو صحابه دنيا وارن جي سامهون هٿ نه جهليندا ها، صحابه ڪائنات جي الله کان گهرندا ها. الله اڪبر! چي سهڻو ابوبڪر صديق آيو، مان خدمت ۾ عرض ڪيم، يا ابا بڪر! سهڻي ابوبڪر جي سان جواب ڏنو. آيو، چي مان قرآن پاڪ جي اها آيت پڙهيم، مان چيم ابوبڪر! هن قرآن پاڪ جي هن آيت جو مفهوم ته سمجهاء، تشريح ته سمجهاء. چي سهڻو ابوبڪر ويٺو، ان آيت جي تشريح به سمجهايائين. مفهوم به سمجهايائين، منهنجي دل جو حال معلوم نه ڪري سگهيو، سهڻو ابوبڪر اٿي هليو ويو. چي دل ۾ خيال آيو ڀلا امير عمر کي ڏسان. ٿوري دير گذري جناب امير عمر آيو، سهڻي عمر کي سڏيو. چي وري آيت پڙهيم قرآن پاڪ جي، سهڻو عمر ويٺو، ان آيت جو تفسير سمجهايائين، مفهوم سمجهايائين، تشريح سمجهايائين، سهڻو عمر اٿي هليو ويو، منهنجي دل جي حال کي سمجهي نه سگهيو. چيائون انتظار ۾ هيم ته آمنه جو لال اچي ته سائين جن جي سامهون اها آيت تلاوت ڪيان. مان ساٿين کي چوندو هان سبحان الله صحابه جي سنت آ. سبحان الله ڪنهن جي سنت آ با؟ ڳالهايو ڪنهن جي سنت آ؟ صحابه جي. ۽ سهڻو علي رضي الله تعالٰي عنه مرشد علي حق جو ولي شير چلي سهڻي علي کي ڪنهن خوشيء جي خبر پوندي هئي يا ڪنهن ڏک جي خبر پوندي هئي، پير صادق وارو منهنجي مرشد عليء جو تڪيو ڪلام هو، سبحان الله. هونئن ليبل لڳل آ ته سهڻي عليء جا غص نه وڃجانء وهابين جي جلسي ۾. وهابين جي جلسي ۾ وئين تنهنجي قبر ڪاري ٿي ويندي. ها سائين. انهن کي به خبر آهي هڪ دفعو اهي وهابين جي جلسي ۾ ويو نه موٽندو ئي ڪونه مارڪيٽ اسان جي خراب ٿيندي الله جو قسم ڇو ته اسان وٽ گاريون ۽ گند نه آهي اسان وٽ الله جي پاڪ قرآن جي ماکيء جون نهرون هن ڏاڍا جڏهن سبحان الله الله اڪبر مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهيان جڏهن منهنجو مرشد علي مديني جي مير جي والضحيٰ واري چهري تي نظر ڪندو هوندو چوندو هوندو سبحان الله. جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي ويهڻ تي نظر ڪندو هوندو، چوندو هوندو سبحان الله. جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي اٿڻ تي نظر ڪندو هوندو، چوندو هوندو سبحان الله. جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي هلڻ تي نظر ڪندو هوندو، چوندو هوندو سبحان الله. او پير صادق وارو جملي کي ضايع نه ڪجانء. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان، جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي خطابت تي نظر ڪندو هوندو، فصاحت تي نظر ڪندو هوندو، بلاغت تي نظر ڪندو هوندو، تلاوت تي نظر ڪندو هوندو، منهنجو مرشد علي محبت سان چوندو هوندو، سبحان الله! پوء مرشد علي جي سنت کي زنده ڪندؤ؟ سبحان الله چئي ڏيکاريو نه. الله اڪبر. چي هاڻي انتظار ۾ ويٺو هان ته مديني جو مير اچي ته سائين جن جي خدمت ۾ اها تلاوت قرآن پاڪ جي تلاوت ڪيان. اها آيت پڙهان. چي ٿوري دير گذري مديني جو مير آيو. چي مان سائين جي خدمت ۾ عرض ڪيم فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم سائين منهنجو ابو به توهان تي قربان سائين منهنجي اما به توهان تي قربان سائين قرآن پاڪ جي هي آيت آ سائين جي تشريح ته ٻڌايو سائين هن جو تفسير ته سمجهايو الله اڪبر جڏهن سائين جن قرآن پاڪ جي آيت ٻڌي ته سائين جن مسڪرائي ڏنو. سبحان الله ۾ سستي آ يار ڪنجوس صاحب ڏاڍي. چي سائين جن مسڪرائي ڏنو ۽ سائين جن فرمايو ابو هريره ان جي تشريح پوء ٿو ٻڌايانء پهريان اٿ مان محمد ڪريم سان گڏ هل. الله اڪبر چي سائين جن به هليا سائين اڳيان پيا هلن مان ڪڍ سائين جن پنهنجي حجري ۾ اندر ويا مان ٻاهر بيٺو هان سائين جن پنهنجي گهر واري کي چيو منهنجو شاگرد منهنجو مريد، منهنجو مقتدي ابو هريرو ڪافي ڏينهن کان بکايل آ، ڪجهه گهر ۾ موجود آ، مان پنهنجي شاگرد کي کارايان. الله اڪبر! مسلمانو! منهنجي امي سائڻ جواب ڏنو، سائين! ڪافي ڏينهن گذري ويا آهن، گهر ۾ ته ڪجهه به موجود ڪونهي. اڳي امام جي گهر جو اهو حال هو ته مقتدي جي گهر جو به اهو حال هو. مريد جي گهر جو اهو حال هو ته مرشد جي گهر جو به اهو حال هو. خدا جو قسم ۽ اڄ نظر ڪر مرشد کي چوندين سائين تنهنجو فلاڻو مريد آ سائين هيترن ڏينهن کان بکايل آ ڪجهه ان جي به ڳڻ ڪر بابا. سڄي زندگي تنهنجي خدمت ڪئي اٿئي، ان تي ڏکيو وقت اچي ويو آ. مرشد سائين چوندو ته بابا منهنجو ڪم آ وٺڻ ڏيڻ منهنجو ڪم ناهي. ها مان پنهنجو پيٽ ڀريان اهي اهڙي مذاق مون سان نه ڪندا ڪيو. ها سائين پاڻ ڄاڻي پنهنجا ڪم بابا اسان وٺڻ وارا آهيون ڏيڻ وارا نه آهيون. الله اڪبر ڪبيرا مسلمانو مديني جي مير جي زندگي تي نظر ڪر. خندق جي ميدان ۾ حضرت طلحه رضي الله تعالٰي عنه منهنجي سائين جي خدمت ۾ آيو. سائين بک جي ڪري حال بي حال آ. سائين مان بک جي ڪري پنهنجي پيٽ سان پٿر ٻڌو آ. جڏهن منهنجي سائين جي نظر پئي پير صادق وارو منهنجي سائين پنهنجي قميص کي مٿي کنيو، ڪرتي کي مٿي کنيو، جبي کي مٿي کنيو. منهنجي سائين حضرت طلحه کي ڏيکاريو، طلحه تنهنجي پيٽ تي بک جي ڪري هڪ پٿر ٻڌل آ ۽ بک جي ڪري مان محمد ڪريم پيٽ تي ٻه پٿر ٻڌل آهن. ۽ اما عائشه صاحب فرمائي ٿي، ڪڏهن ڪڏهن هڪ مهينو، ڪڏهن ڪڏهن ٻه مهينا الله جي محبوب نبي جي گهر ۾ ڪني به ڪونه چڙهندي هئي. توجه ڪجانء، هي مرشدن جي گهر جو حال ۽ هي آمنه جي لال جي گهر جو حال، الله جو قسم. پوء مون کي چوڻ ڏي نه. چند کجورين جو ڪي روٽي اور ايڪ ڪٽورا پاني ڪا. چند کجورين جو ڪي روٽي اور ايڪ ڪٽورا پاني ڪا. چند کجورين جو ڪي روٽي اور ايڪ ڪٽورا پاني ڪا يي طور طريقي درويشون ڪي يي طور طريقي درويشون ڪي اور منصب هي سلطاني ڪا. يي طور طريقي درويشون ڪي اور منصب هي سلطاني ڪا. او مسلمانو توجه ڪيو منهنجو سائين پنهنجي حجري کان ٻاهر آيو منهنجو سائين اڳيان ٿو هلي سهڻو ابو هريره منهنجي سائين جي ڪڍ ٿو هلي منهنجو سائين اصحاب صفه جي ٿلهي تي آيو جناب ابو هريره رضي الله تعالي عنه به ويٺو منهنجو سائين به ويٺو، منهنجو سائين به ويٺو آ، جناب ابو هريره به ويٺو آ، ٿوري دير گذري وئي، منهنجي سائين جو هڪڙو صحابي آيو، کير جو هڪڙو پيالو کڻي آيو، سائين جن جي خدمت ۾ پيش ڪئي، يا رسول الله صلي الله عليه وسلم، سائين هي کير توهان جي لاء هديو کڻي آيو آ، سائين خدمت ۾ قبول پئي، منهنجي سائين ڏاڍيون دعائون ڏنيون، منهنجي سائين. حضرت ابو هريره کي فرمايو، او ابو هريره! پنهنجن ساٿين کي سڏ ڪر، اصحاب صفه جي سمورن شاگردن کي سڏ ڪر. الله اڪبر! حضرت ابو هريره ٻاهر ويو، منهنجي سائين جي سمورن شاگردن کي سڏ ڪري آيو. ڪم و بيش حضور جا 70 صحابه ها. منهنجي سائين فرمايو، ابو هريره! هي کير جو. پيالو کڻ. سڀ کان پهريان اهو کير جو پيالو ان 70 صحابه کي پياري آ. کير جو پيالو ابو هريره 70 صحابه کي پياري آ. حضرت ابو هريره سوچيو ته کير جو پيالو 70 صحابه پيئندا ڪڏهن؟ ها سائين. ليڪن خدا جو قسم حضور جو به الله جي ذات تي يقين ڪامل هو ته صحابه جو به حضور الله جي ذات تي يقين ڪامل هو. ڏاڍا چئي سبحان الله. اسان موچڙن ۾ ان جي ڪري هون جو الله جي ذات تان يقين ڪامل کڄي ويو آهي. ڪو ڪيتري به ڳالهه ڪري نه اها حقيقت آهي. هڪڙو بزرگ جمعي جي تقرير پيو ڪري، تقرير ۾ چيائين جيڪو شخص الله سائين جو نالو وٺي درياء ۾ لهندو ته پاڻي ان کي رسو بڻائي ڏيندو. هڪڙو غريب ويٺو هو، ڪاٺيون ڪٽيندو هو، وڃي شهر ۾ کپائيندو هو، پل هئي پري، ٻئي ڏينهن آيو جهنگ ۾، ڪاٺيون ڪٽيائين، گڏهه تي سٿيائين، پل ڏي ويو ئي ڪونه، چيائين رب تنهنجو نالو وٺي درياء ۾ لهان ٿو، ائين جو پاڻيء ۾ لٿو ته پاڻيء ان کي رستو بڻائي ڏنو. هڪ چڪر ڪڍندو، ٻيو چڪر ڪڍيائين، ٽيو چڪر ڪڍيائين، پئسا ٿيا گنج، غريب ماڻهو چيائين پئسا ڪيان ڪاڏي؟ ها سائين، اسان فقير ماڻهو روز ڪمائڻ وارا کائڻ وارا، پريشان ٿيو پئسا ڪيان ڪاڏي؟ دل ۾ خيال آيو ته مولوي صاحب هيڏو بهترين نسخو ٻڌايو، ڀلا مولوي صاحب کي ڪجهه ڏنو ته ڏئي ڇا نه؟ آيو مولوي صاحب جي خدمت ۾، چي سائين توهان جي لاء هديو کڻي آيو آهيان، توهان جي لاء ڏنو کڻي آيو آهيان. مولوي صاحب چيو بابا تون پاڻ غريب ماڻهو، تون خير ته آهين، تون ڪيئن تڪليف ڪئي آهي؟ چي سائين ڪلهه واهه جو نسخو ٻڌايئي، جيڪو شخص الله سائين جو نالو وٺي درياء ۾ لهندو، پاڻي ۾ لهندو، درياء ان کي رستو بڻائي ڏنو. سائين منهنجي پل آ پري، مان اڄ جهنگ ۾ ويم، ڪاٺيون ڪٽيم، گڏهه تي سٿيم، پل ڏي ويم ئي ڪونه. سائين رب جو نالو وٺي جو درياء ۾ لٿم ته سائين مون کي پاڻيء رستو بڻائي ڏنو. سو هڪ چڪر ڪڍندو آهيان، جي ٽي چار چڪر ڪڍي ها، گنج ٿي ويو سائين، دل چيو ته توهان کي به ڏئي اچان. مولوي صاحب چيو بابا الله سائين وڌائيندوئي. هي غريب اٿي آيو، مولوي صاحب به اٿيو، شاگردن کي چيائين اٿو مون کي به الله سائين جو نالو وٺي پاڻي ۾ لهڻو آهي. مون کي به الله سائين جو نالو وٺي پاڻي ۾ لهڻو آهي، پر ڇورو رسا بسا کڻو احتياط ضروري آهي. آهي مولوين جي ڪچي سائين برابر. ڇوڪرن رسا بسا کنيا ۽ مولوي صاحب سان گڏ هليا آيا درياء جي ڪناري تي. مولوي صاحب جو مان الله سائين جو نالو وٺي درياء ۾ نه ڇڙو ٻڌو ته سائين ٻوڙيندو ڇا احتياط ته ڪيون نه. پيرن ۾ به رسا چيلهه ۾ به مولوي صاحب کي سڪ ڪيون صفا بوليو سڪ جهلجو بابا احتياط ضروري آ سڪ جهلجو. ڇوڪرا رسا پڪڙيون بيٺا آهن. مولوي صاحب جو پاڻي ۾ لٿو ته ٻيڙا غوطو هيس ناني به ياد اچيس. کڻي مٿي رکيو مولوي صاحب کي مس وڃي صاف کي مان ساٿين کي چوندو هئم هيو ته غريب هيو ته مزدور ليڪن الله جي ذات تي يقين ڪامل هو هي هيو ته اهل علم ليڪن الله جي ذات تي يقين ڪامل نه هو مسلمانو خدا جو قسم توکي الله جي پاڪ قرآن جي تعليم آهي يا ناهي ليڪن تنهنجو يقين الله جي ذات تي ڪامل هوندو، خدا جو قسم رب ٻنهي جهانن جا ٻيڙا تاري ڇڏيندوئي. يقين الله جي ذات تي ڪامل ڪيو. حضرت ابو هريره کير جو پيالو ڪيو، هڪ صحابي کي پيارين ڏٺين اوترو ئي کير پيو آ، ٻئي صحابي کي پيارين کير اوترو، ٽئين کي پيارين کير اوترو، پياريندو اچي پيو، 70 صحابه پي ويا ليڪن پيالي ۾ کير اوترو ئي پيو هو. سائين جي خدمت ۾ آيو. سائين فرمايو، ابو هريره هاڻي تون پي. ابو هريره هاڻي تون پي. چي مان پيٽ ڀري پيتم. پيالو سائين جي، ابو هريره وري پي. چي وري پيتم. بلڪل سيراب ٿي ويم. پيٽ ڀرجي ويو. سائين خدمت ۾ آيم. سائين جن پيالو ورتو. سڀ کان آخر ۾ سائين جن ان پيالي مان پيتو. جڏهن سائين جن پيتو ته پوء ان پيالي مان کير ختم ٿي ويو.